جو ميت کي مائٽ پوري موٽن ته ڪوڏر کڻي قبر کوٽي ڪفن ڪڍي هليو وڃي. رب شل پناهه ۾ رکي. Recording of Mushtaq Ahmed Bhatti Sehwani 2022 تعاون ڪيو سائين بدر الدين سهيل ملڪ سڀني گواهن يارن. مان به جنازي ۾ شريڪ ٿيان، گڏجي وڃان، قبرستان ڪهڙو آ، ڪهڙي جاء تي قبر آ، پوء رات جو ڪوڏر کڻي وڃي ڪفن ڪڍي اچان. جنازي ۾ شريڪ ٿيو آ. دفن ڪرائڻ ۾ شريڪ ٿيو آ. مائٽ مٽ موٽي آيا. هي ڪفن چوري ڪرڻ وارو رات جو ڪوڏر کڻي آيو. ارادو ٿو ڪري ته مان هن جي ڪفن کي ڪڍان. هن قبر کي کوٽيو آ. کوٽيندي کوٽيندي جڏهن لحد جي سرن وٽ پهتو آ. هن ارادو ٿو ڪري ته ڪفن کي ڪڍان ته هن جو هٿ سڪي ٿو پوي. ۽ ان قبر واري امڙ ڳالهايو. قبر واري اما ڳالهايو ته عجب آ جو جنتي جنتياڻيء جو ڪفن پيو چورائي. سمجهو ٿا نه ڇا؟ جنتي جنتياڻيء جو ڪفن پيو چورائي. حيرت ۾ پئجي ويو. عرض ٿو ڪر اما غلطي جي معافي ملي. ٻڌايو ته مان چوري ڪرڻ وارو جنتي ڪيئن آهيان؟ الله جي ٻانهي فرمايو، تون منهنجي جنازي نماز ۾ هئين؟ هائو سائڻ، هئين، هائو سائڻ، هئين، هائو سائڻ. تان فرمائي ٿي پئي، جيڪي منهنجي جنازي نماز ۾ آيا، رب ڪريم اعلان ڪيو ته جيڪو منهنجي پيارن جي جنازي ۾ ايندو آهي اهو به جنتي آهي. اهو به جنتي آهي. توکي الله تعاليٰ جنتي بڻائي ڇڏيو آهي. عجب ٿو لڳي ته جنتي ٿي ڪري جنتياڻي جو ڪفن پيو چورائي. ابا جيئرا آهن يا مئل؟ ڏاڍيان ڳالهايو، ڏاڍيان ڳالهايو. مئل نه آهن، مرڻا اڳي جي مئا. واهه سهڻا ڀٽائي وڏو عاشق آهي نبي سائين جو. کوڙا آهن ابا پنهنجا ئي کوڙن جو شهر آهي نه، اتي وڏا زبردست ڪامل ولي گذريا آهن مخدوم صاحب حضرت مخدوم احمدي. رحمة الله تعالٰي عليه جو وقت هو ۽ ڀٽائي صاحب جو دور هو، ٻئي هڪڙي وقت جا. ڀٽائي گهوٽ اچي ۽ کوهرن جي ڀر کان لنگهيو ته مخدوم احمدي سائين پنهنجي شاگرد کي موڪليو ته سيد عبداللطيف کي منهنجي دعوت ڏئي آ، اچي دعوت کائي. ڀٽائي گهوٽ کي شاگرد مليو آ، قبلا منهنجي استاد مخدوم صاحب اوهان کي دعوت ڏني آ. پڇي ٿو ٻچا تنهنجي استاد جو نالو ڇا آهي؟ چي سائين صحيح نالو ته آهي احمد پر سڏيندا آهن احمدي. ڀٽ ڌڻي فرمايو پٽ اڄ رات مون ويس سان واعدو ڪيو آهي صبح جو مان ايندس پر پنهنجي استاد ڏي منهنجو نياپو کڻي وڃ. ٻڌو ٿا نه ڇا؟ نياپو نه قمر الدين ڀٽائي جو نياپو. جي نياپو سائين ڏيو. ڀٽ ڌڻي نياپو ڏنو شعر ۾. فرمائي ٿو اڄ نه آيس آن. صبح ايندس سپرين، جنهن جو تو تي ناء کڻي بار کوهن جا. اڄ نه آيس آن، اڄ ڪونه ٿو اچي سگهان، واعدو آ ٻئي پاسي. اڄ نه آيس آن، صبح ايندس سپرين، جنهن جو تو تي ناء، احمد مديني واري سائين جو نالو، جنهن جو تو تي ناء کڻي بار کوهن جا. پر محبوب جو نالو تو تي رکيل آ، پوء تو محبوب جي نالي واري وٽ ئي عبداللطيف نه ايندو، باقي ڪنهن وٽ ايندو؟ ڀٽائي گهوٽ وڏو عاشق آ، ڳالهه آ يا نه؟ محبوب جو ٻچو آ. سيد سچو آ، جيڪو نه مڃي تنهن جي لاء ڏچو آ، انهي جو قول ڪچو آ، انهي جو نڀاڳو هر ٻچو آ. ڳالهه ها يا نه؟ ڀٽائي ڀٽائي آ. مان چوندو آهيان سيد ڀٽائي، جيڪو نه مڃي تنهن جي رب ڦٽائي. عاشق آ نبي سهڻي جو، نبي ڪريم جو ٻچو آ، وڏي فيض وارو ولي آ، درود منهنجي آقا تي بلند آواز. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم تسليما. کلي پڙهو ادا وڏي آواز. ڀٽائي صاحب ايڏي مقام وارو. پر منهنجو محبوب سبحاني اڃا نرالو. ڏاڏا هائو يا نه؟ پيرن جو پير اڃا نرالو. چئو هائو. اهو ڇا لاء ٿا سڀئي وائرا وائرا ڪرائي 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 سائين جن کي الله درجا ڏي اڌ ڪري ڇڏي اٿن. مولوي مٿو هڻي هڻي مٿا پورا ٿي ويا آهن. پر هن ڪن کان ٻڌو دلبر هن کان ڌوريا ڪڍيو ڪڍيو ڇڏي. ٻڌو غور سان. غوث الاعظم. قطب العالم محبوب سبحاني شهبازي لامڪاني سيدنا مرشدنا عبدالقادر. سائين کان پڇيوسين تنهنجو نالو ڇا آهي؟ فرمائي ٿو عبدالقادر مشهور اسمي و جدي صاحب العين الڪمالي. الله ٻڌندي غوث پاڪ جا شعر انهي ملي کي روڊ تان ڌڪاري تڙي ڪڍ جيڪو شعرن تي چڙندو آ. هي ته انڌا عقل جا نبي سائين جا صحابي شعر چوندا ها، حضرت نبي پاڪ جا پيارا ٻچا شعر چوندا ها، نبي سائين جي ذات صديق شاعر آ، فاروق شاعر آ، عثمان شاعر آ، علي شاعر آ، اما خاتون جنت خود شعر چيا. حضرت محبوبن الله اڪبر يا رسول الله نبي سهڻي جي ذات جنھن دنيا تان ظاھري برقعو مٽايو اڄ به نبي زنده آ جو نبي مخدوم محمد هاشم سائين ٿو لکي ته منڪر حيات نبي ڪافر رست و سگست نبيء جي حيات جو منڪر ڪافر ۽ ڪتو آ. مخدوم صاحب جا الفاظ مون تي جهٽ ڪاوڙجي پوي ته مولوي صاحب ڳالهائين ٿا، سختي ٿا ڪن. اڙي ڀٽ ڌڻي جي جوڙ جو وقت جو عالم آ. مخدوم محمد هاشم سائين ٿو لکي ته نبي جي حيات جو منڪر ڪافر آ ۽ ڪتو آ. سنڌي ادبي بورڊ ۾ ڪتاب پيو آ قلمي. مون وٽ ان جو فوٽو ڪاپي آ، پڙهي ڏس ته عقل حيران ٿي وڃي ته واه ري مخدوم صاحب توکي مصطفيٰ جو عشق ها نبي سهڻو زنده نبي آ، چئو نبي سهڻو اڃا چئو نبي سهڻو زنده نبي آ ۽ ٻچو عبدالقادر به زنده آ. مون ڳالهه پئي ڪئي ته غوث پاڪ به شاعر آ. پر اما خاتون جنت به شعر چيا، جڏهن نبي سين دنيا تان ظاهري برقعو مٽايو. اما خاتون جنت حبيب جي مزار جي پاڪ مٽيء کي هٿن ۾ جهلي پاڪ نڪ سان سونگهي ڇا ٿي فرمائي. ٻڌندؤ ابا؟ عربي شعر ٻڌندؤ؟ جنرل اسٽور عربي، فارسي، اردو، سنڌي جيڪي وڻيو سو ٻڌو. واه ري واه منهنجي محبوب جي ذات آ برڪات محبت جا پيارا الفاظ. فرمائي ٿي اما خاتون جنت ماذا علي من شم تربت احمدي الا يشم مدى الزمان غواليا. اما فرمايو ته جنهن مصطفيٰ جي پاڪ مزار جي مٽيء کي سونگهيو ان کي ساري زندگي ٻي خوشبوء مزو نه ايندي. ماذا علي من شم تربت احمدي الا يشم مدى الزمان غواليا. اما توکي بابي جي جدائي جو ڏک هوندو. سمجهي صبت علي مصائب لو انها صبت علي الايام صرن لياليا. مون تي اهڙا دردن جا پهاڙ ٽٽا آهن جو ڏينهن تي پون ها ته رات ٿي وڃي ها، پر هي خاتون جنت جو جگر آ، جيڪا بابي جي جدائي تي صبر ڪري ويٺي آ. اما خاتون جنت شعر فرمايا، علي المرتضيٰ شعر فرمايا، حسنين ڪريمين شعر فرمايا، حضرت امام زين العابدين جڏهن ڪربلا کان موٽن ٿا ته تڏهن مديني جي سرڪار کي سڏ ٿو ڪري. يا رحمة للعالمين ادرڪ لزين العابدين محبوس عيد الظالمين في الموقف والمزدحم اني سياري الصبا يوما الى ارض الحرم بلغ سلامي روضة فيها النبي المحترم. زين العابدين شاعر حضرت حبيب جو هر ٻچو محبت وارو، سيد ڀٽائي سچو شاعر، غوث الاعظم شاعر، حضرت غوث پاڪ جا شعر ٻڌ. ڇا ٿو فرمائي واه واه غوث پاڪ. ڪنهن پڇيو سائين ڪڏهن ڪڏهن توهان ڪنهن اهڙي سوچ ۾ آهيو جو خبر ئي ڪانه ٿي پوي گويا ته توهان ڪا شيء پيتي هجي. پاڻ فرمائيندا ته مان هي دنيا جو شراب نه پيئندو آهيان، حرام آ، مان عبدالقادر انهي کان پاڪ آهيان، انهي کي ويجهو ئي نه ايندو آهيان، پر مون وٽ اڃا ڪا ٻي شيء آ قبلا ڪهڙي؟ فرمائي ٿو سقاني الحب ڪاساتي وصالي فقلت الخمر في نهري تعالي. مون کي محمدي عشق وصال جا پيالا پياري ڇڏيا آهن. انهن ۾ ايڏو ته مان محو آهيان جو ماڻهو محبت جي مئي لاء هلي ويندو آ. مان چوندو آهيان ته تون مون ڏي هلي آ. سبحان الله. مريدن کي دلجاء ڏيندي، تسلي ڏيندي ڇا فرمائين، مريدي لا تخف الله ربي عطاني رفعة نلت المعالي. اي منهنجا مريد ڊپ نه ڪر، ڊڄ نه. رب مون کي ايڏو مٿي ڪيو آ جو مان بلنديء جي چوٽين تي پهتل آهيان. مان عبدالقادر جيلاني جون ٻئي نگاهون لوح محفوظ کي مطالع ڪنديون آهن. متان توهان سمجهو ته غوث الاعظم مري ويو. نه نه، اڳي به زنده هو، هاڻي به زنده آ، آئنده به زنده هوندو. جنهن ان دلبر جي دامن کي ورتو، اهو هي جهان به کٽي ويو ته هو جهان به. تڏهن اعليٰ حضرت بيان فرمايو، واه اعليٰ حضرت فرمائي ٿو، غوث اعظم امام التقيٰ والنقيٰ جلوه شان قدرت لاکون سلام مصطفيٰ جان رحمت لاکون سلام شمع بزم هدايت لاکون سلام شمع بزم هدايت لاکون سلام. ڪهڙي شان وارو غوث الاعظم. غوث اعظم متقي هر حال ۾، ڇوڙا مان ڪا دودھ ڀي رمضان ۾. اچي ٿو مقدس مهينو رمضان، روزو رک. مولوي صاحب روزي تي ڪونهي. الله تنهنجي ان زبان کي چڱو ڪري. خدا جي ذات آ برڪات پياري. محبوب ڪريم، رئوف الرحيم، صاحب خلق عظيم فرمايو، رمضان شريف اهو مهينو آ، اوله رحمة واوسطه مغفرة وآخره عتق من النار، پهرين ڏهاڪي ۾ رحمت وسندي آ، وچين ۾ معافي ملندي آ، آخري ڏهاڪي ۾ جهنم جي باهه کان آزادي ملندي آ. ٻڌندؤ ڪجهه رمضان جون ڳالهيون؟ ڏاڍا ڏاڍا حضرت. غوث الاعظم رمضان جي مهيني ۾ ڄائو. جيجل اما، امة الجبار فاطمه، غوث پاڪ جي جيجل اما به اما آهي. ابا سون سون جي کاڻ مان نڪرندو. اما به اما آهي، ابو به ابو آهي. حسني حسيني سيد آ، ٻئي سلسلا هتي ملن ٿا پيا. ڳالهه ياد آئي، تفسير تنوير الايمان سنڌيء ۾ لکيل آ ته حضرت امام حسن ۽ حضرت امام حسين نبي سهڻي جي خدمت ۾ ويٺا ها. حبيبن فرمايو، حسين بشريٰ لڪ، توکي مبارڪ آ. نانا، قبول ڇا جي؟ فرمايو، تنهنجي پٺيء مان نو غوث ايندا. گهڻا؟ ڏاڏا هي ٻڍو ڇا لاء ٿڪجي چاهيو ته ٻڌايو، نه ته جڏهن ٿڪجي. ها ٻڌو منهنجا مٺا، نو غوث ايندا ته دلبر حسن ويٺو، وو حسن مجتبيٰ سيد الاصفياء راڪب دوش عزت لاکون سلام مصطفيٰ جان رحمت لاکون سلام شمع بزم هدايت لاکون سلام مصطفيٰ جان رحمت لاکون سلام. امام حسن عرض ڪيو، نانا! ادا حسين جي پٺيء مان نم و من ظهري ۽ منهنجي پٺيء مان. ها ها محبوب ته سخي آهي نه سائين. ادا ها يا نه؟ ادا ها يا نه؟ اتي ته ڪا کوٽ ناهي، ڪا ڪمي ناهي. مالڪ هين خزاني قدرت ڪي جو. جس ڪو چاهي the ڊالي. اڄڪلهه جا مولوي ڪاوڙ پيا آهن اعليٰ حضرت تي ته نبيء کي مالڪ ڪري ڇڏيو اٿئين پر مخدوم ته هاشم سائين جا 28 شعر آهن مون وٽ جيڪي مون کان هلندي رهجي ويا دل ۾ شوق هو ته کنيو اچان ها فارسي ۾ شعر آهن انهن ۾ حبيبن کي سڏي چئي ٿو اي مالڪ هر دوسرا فرياد رس يا مصطفيٰ. بر هاشمي مسڪين گدا فرياد رس يا مصطفيٰ. اي هر دوست را قبلا ٻنهي جهان جو مالڪ نبي سائين ٿو چوي. پوء اعليٰ حضرت پوء چيو آ همين هم مالڪ هين خزاني قدرت ڪي جو جس ڪو چاهين the ڊالين the خلد جناب رضيه ڪو بگڙي لاکون ڪي بنائي هي. جنهن کي وڻيس جيڪي وڻيس. الله ڪي مرضي سب چاهي الله رضا ان ڪي چاهي. گنهگار چوان ٿو مٺا رب تون راضي ٿي. توهين سڀ چئو ٿا مالڪ مٺا تون راضي ٿي. انبياء چون ٿا مالڪ مٺا تون راضي ٿي. اولياء چون ٿا مالڪ مٺا تون راضي ٿي. رب ٿو فرمائي ته محبوب تون راضي ٿي. حيرت ۾ پوندو. حيرت جهڙي ڳالهه آ. مخدوم هاشم سائين لکي ٿو، اگر نبي گويد يا خدا ڪافران را جنت بده بدهد، جي رب کي نبي سائين چوي ته مولا ڪافرن کي به جنت ڏي ته رب پنهنجي قانون ۾ تبديلي آڻيندو، مصطفيٰ جي زبان کي نه موٽائيندو. چئو سبحان الله. محبوبيت آ. محبوبيت آ. محبوبيت هڪ اهڙي شيء آ جنهن کي ملي تنهن کي پتو پوندو. الله ڪي مرضي سب چاهي الله رضا ان ڪي چاهي هي جنبش لب قانون خدا قرآن خبر ڪي گواهي هي. محبوب سي محبوب. الله سان ايمان ڪامل ڏي، نبي سان عشق ڪامل ڏي، رابطو روحاني ڪامل ڏي، روحاني باطني تعلق ڪامل ڏي، درود پڙهو صلي علي حبيبنا يا رب صلي علي نبينا. حضرت غوث الاعظم جي ڳالهه پئي ڪيم. حضرت امام حسن اصغر نانا سائين دلبر حسين ڀاء جي پٺيء مان نوان غوث نڪرندا، منهنجي پٺيء مان رحمت جي درياء کي موج آئي. حضرت حسن جي نانا پريشان نه ٿي ٻچا، تنهنجي پٺيء مان هڪ عبدالقادر ايندو، جيڪو سڀني جو سرتاج ٿيندو. چئو سبحان الله چئو سبحان الله غوث الاعظم پاڻ پنهنجي قصيدي ۾ ڇا فرمايو اي مريد ڊڄ نه مريد پريشان نه ٿي مريد خوف نه ڪر ڇو ته منهنجي مالڪ مون کي ايڏي بلندي ڏني آهي جو مان بلندين جي چوٽين تي بيٺو آهيان چئو سبحان الله چئو سبحان الله قصيدو غوثيه ان جو مون شرح لکا سنڌيء ۾ هي ڏسو ٿا ڀا وات پٽي به سڀاڻي نه ڪجو ته سنڌي ٻولي ڪونه ٿا لکن. گهڻئي لکنداسين انشاء الله تعاليٰ. لکيا اٿم ڪتاب رب جي مهرباني سان ڪافي منهنجا لکيا پيا آهن جيڪي آهستي آهستي ڇپجندا. هي قصيدو بهجت الاسرار جي حاشيي تي لکيل آهي. مصر جو ڇاپو انهي بهجت الاسرار جي حاشيي تي لکي ٿو ته هن قصيدي غوثيه کي ترتيب سان جيڪا هن ۾ لکيل آهي انهي سان جيڪو پڙهندو انهي کي غوث الاعظم جي ڪچهري نصيب ٿيندي. جنهن کي رب توفيق ڏي، جنهن کي الله تعاليٰ همت ڏي، جنهن کي الله تعاليٰ نوازي، منهنجي غوث الاعظم، قطب العالم، محبوب سبحاني، قطب رباني، شهباز لامڪاني، سيدنا و مرشدنا عبدالقادر جيلاني رحمة الله ذات اڄ به زنده آهي. اڄ به ڇو ته جن رب جي سڏ کي جيء چيو. اذا دعاڪم جنهن وقت سڏي انهن کي اهڙي زندگي ملي وئي، اهڙي حياتي ملي وئي جو اهي مئل ناهن، جدا آهن پر مئل چئو مئل اڃا چئو مئل. ها هڪڙو بزرگ لکي ٿو ته ٺٽي ۾ مشهور قبرستان آ مڪلي، ٻڌو اٿو ابا؟ ڇا آهي نالو؟ مڪلي ڇو ٿا چون؟ ڪو الله جو ٻانهو ويو ٿي حج جي لاء، حج شريف جي لاء، پر اتي ڪنهن ڪامل مرشد جو ديدار ٿي ويس، ويهي رهيو ان جي صحبت ۾. پوء ڪنهن چيس ته تون حج تي ڪونه ٿو وڃين ڇا؟ چوي ته هٰذه مڪة لي. منهنجي لاء مڪو اتي ئي آهي. هذه مڪة لي تي ڳالهائڻ ۾ رهجي وئي، پوء مڪة لي کي چوڻ لڳا مڪلي. ڇا ڪريون ٿا؟ ڳالهائڻ ڪريو ڇا؟ ڇا ڪريون ته مڪلي. انهي مڪليء ۾ ڪئين خدا جا ولي آرامي هن. خدا جا پيارا مدفون آهن. منهنجا مٺا ڀاء اتي جو واقعو ٿو لکي ته شهر جا ٻارڙا راند ڪرڻ ويا. مقام ۾ گهمندي گهمندي ڏٺئون ته هڪڙي قبر مان هڪ ٻار ٻاهر نڪري ٿو اچي، وري اندر ٿو وڃي، وري ٻاهر ٿو اچي، وري اندر ٿو وڃي. سوچڻ لڳا ڪنهن جو ٻار آ؟ ڇو ٿو قبر ۾ وڃي؟ شهر ۾ وڏن کي ٻڌايائون، تو ٻڌي مون ٻڌي، شهر جا ماڻهو گڏ ٿي ويا، ابا قبر ڪنهن جي آ؟ ڪنهن الله جي پياري ٻڌايو ته اسان جي گهر ۾ هڪ ديندار عورت هئي، خدا جي پياري ٻانهي هئي. عورت مرد ۾ به ناهي، جنهن کي خدا ڏاڍا ڳالهه جنهن کي خدا سنڌ جون ٻه امڙيون يارهين صدي ۾ مديني پهتيون. حبيب جي حرم ۾ ويٺيون هجن. ويٺي ويٺي قبلا سائين هٿ کي هيئن پيون ڪن. ڪنهن پڇيو، امان ڇو ٿيون هٿ کي ائين ڪيو؟ ته مرڪي چوڻ لڳيون ته سنڌ ۾ ٻچڙا پينگهي ۾ ستا پيا آهن، انهن جي پينگهي کي لوڏو ڇو ڏيون؟ ڪٿي مدينو شريف ڪٿي سنڌ. اهڙيون به عورتون هيون نه سائين. اهي به ته امڙيون هيون نه. خدا ڪري جو اسان جي امڙ کي، اديء کي، ڀيڻ کي به الله جي دين ڏي توجه ٿئي تاڪه قيامت جي ڏهاڙي اما خاتون جنت اڳيان ڪنڌ کڻي. ٻار ڪنهن جو آ جو قبر ۾ وڃي ٿو وري نڪري ٿو وري وڃي ٿو وري نڪري ٿو آخر ڇا آهي؟ ٻڌجو غور سان. شهر جي ماڻهن ڳالهه ڪئي ڀئي اها فلاڻي گهراڻي جي عورت ديندار هئي. جڏهن وفات ڪري وئي هئي ته انهي کي پيٽ ۾ ٻچڙو هو، ٽن چئن مهينن جو حمل هو، اها ائين ئي حمل سان دفن ٿي وئي هئي. اچي جو نهارين ته مرد اندر ڪونه گهڙيا، ٻه چار عورتون وٺي آيا، قبر کي کوٽي اندر جو ويا ته ڏسن ته واقعي اها امڙ اهڙي آهي جنهن کي ڪافي ورهيه گذري ويا ها، پر اهڙي آهي ڄڻ هاڻي دفن ڪئي اٿن ۽ انهي جي ڇاتيء ۾ کير تازو پيو آ، قبر ۾ ٻچو ڄڻيو اٿئي، انهي کي کير پياري ٿي. قبر ۾ ٻچو وڏو پيو ٿئي، ٻاهر نڪري ٿو وري اندر اچي ٿو، وري ٻاهر نڪري ٿو وري اندر اچي ٿو. مئل ڪي جيئرا؟ ڳالهاء ته سهي مئل ڪي جيئرا؟ ڳالهاء ته ڳالهاء. سهڻي خدا ڪري سجاڳ ٿي. ۽ ستل شينهن، شينهن ته آهين پر ستل، پوء ستل شينهن کي ته ٻلي پئي پاسا پاسا ٽپ ڏيندي پيو هوندو. سجاڳ ٿي، هوشيار ٿي، الله جي ذات بابرڪات جي ۽ الله جي حبيب جي سڏ کي جي چئه ته اهڙي زندگي ملي وڃي جو مرڻ کان پوء به زنده هجين مئل نه. چئو سبحان الله. چئو سبحان الله. الله فرمائي ٿو استجيبوا لله وللرسول اذا دعاڪم لما يحييڪم اوهان کي زندگي بخشيندو، حياتي بخشيندو، اهڙا ته جيئرا ٿي ويندؤ جو اوهان جي لاء موت عارضي هوندو، بس رڳي جاء بدلجڻ لاء هوندو، گويا دنيا جي دار مان نڪري آخرت جي دار ڏي ويندؤ، موت وڌيڪ اوهان کي ڪا به تڪليف نه ڏيندو. ساڳيو ته مهينو ڪهڙو آ؟ ڏاڍا ته ڏاڍا هن ۾ هڪڙي رات پئي اچي. ها؟ ان رات ۾ به الله رسول جي حڪم تي نڪاح هوندو. ڇا ڪندؤ؟ کٽاڪا، ٿڪا. روڙيا گهٽين ۾، ڳلين ۾، ننڍا وڏا ٻار بس ٿڪاء پيو پوندو، ڪنهن جي مڇ چٽ، ڪنهن جي اک چٽ، ڪنهن جو گهر چٽ. هه؟ اها ٿڪاوٽ رات ڪانهي. اها رات ائين گذار جيئن منهنجي رحمت للعالمين گذاري، جيئن نبي سهڻي گذاري. ام المؤمنين سيده عائشه صديقه حبيب سهڻي جي پياري ڪنوار اسان ايمان وارن جي اما. ڇا آهي اسان جي ادا؟ ڏاڍا ٻڌاء، ڏاڍا چئو. محبوب جي ڪنوار اسان جي ڇا آهي؟ اما. هڪڙي اما اها آهي جيڪا گهر ۾ توکي ٻڌايم ته هي اما اٿئي توکي ڄڻيو اٿئي، هي ابو اٿئي، پر هي اهي مائرون آهن جن جي اما هجڻ جو عرش برين کان رب پاڻ ٿو اعلان فرمائي. الله فرمائي ٿو، النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم نبي مؤمنن کي سرن کان وڌيڪ ويجهو آهي ۽ نبيء جون گهر واريون مؤمنن جون مائرون آهن. اما عائشه تنهنجي وڏي قربدار. هڪ دفعي نبي سهڻا سوچ فڪر ۾ ويٺا هجن. اما پڇي ٿي يا رسول الله ڪهڙو فڪر آ؟ پاڻ فرمايائون. امت جي ياد آ، امت جي نجات جو فڪر آ، ڇوٽڪاري جو فڪر آ، عائشه منهنجي امت لاء ڪجهه ڪرڻو اٿئي ته ڪر. ها عرض ٿي ڪري منهنجا آقا سولي ڳالهه آ. ڪيئن ڀلا؟ حبيب رب پاڻ چيو آ. ته اوهان جون ڪنواريون مؤمنن جون مائرون آهن. محبوب مان آهيان ماء، مؤمن آهن ٻچا. ڪهڙي ماء آ جيڪا چوندي منهنجا ٻچا جهنم ڏي وڃن. آهي دلبر حبيب، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، رب فرمائيندو ته آء اسان مديني واري جي ڪنوار آهين، جنت ڏي هل. مان عرض ڪندس مولا ڪريم، ماء ٻچن کان سواء نه ويندي، وڻئي ته منهنجا ٻچا مون کي گڏي ڏي ته جنت ۾ وٺي وڃان، وڻئي ته مون کي ٻچن سان گڏ جهنم ڏي موڪل. رب مون کي جهنم ڏي نه موڪليندو. منهنجي صدقي ٻچا به جنت ڏي هليا هلندا. اها ام عائشه صديقه رضي الله تعالٰي عنها فرمائي ٿي، پندرهين شعبان جي نبي پاڪ صاحب لولاڪ سياح افلاڪ صلّي الله تعالٰي عليه وسلّم جي ذات بابرڪات جو منهنجي گهر ۾ رهڻ جو وعدو. نبي سين واري تي رهندا ها، هڪ هڪ حرم پاڪ. پندرهين ڀلاري رات. مصطفيٰ جي ذات، واه واه ملاقات، ابا هو يا نه؟ اهو آيو جنهن جي تن تن ۾ تات، آهي يا نه؟ سڄي سونهن جي ذات، آيا، نماز عشاء جي ٿي آ، حبيب سهڻا آرامي ٿيا، مان ليٽي پيس، مون سوچيو ته منهنجي ڀر ۾ گهوٽ حبيب آرامي آهن، ڪنهن مهل جو ننڊ مان جاڳان ته منهنجا سائين منهنجي پاسي مان اٿي ويا آهن. ڪاڏي ويا؟ ڳوليان، هڪ حرم وٽ آ، اتي نه ها. ٻئي وٽ نه، ٽي وٽ نه، سڀني حرمن وٽ نه هيا، مسجد ۾ ڳوليم اتي نه هيا، سوچان ٿي ته ڪاڏي ويا، متان خاتون جنت امان ڏي ويا هجن، علي سائين جي در کي کڙڪايم، حضرت علي ٻاهر نڪري آيو، پڇي ٿو عائشه ڇا آهي، خير ته آهي، مون چيو ڏس منهنجو محبوب ڪاڏي ويو آهي؟ پاڻ فرمايائون، تون ويهه، فاطمة الزهرا کان مان ٿو ڳوليان. حضرت علي سائين نڪتا، سهڻي صديق کي پاڻ سان ورتائون، حضرت عمر عثمان غني، سلمان فارسي، علي بن مرتضيٰ، پيارا پيارا جوان گڏجي هاڻي مسجد ۾ اصحابن جي رهائشن تي ڳولي نبي حبيب جي ملاقات ٿئي، سوچيائون ته آخري جاء آهي جنت البقيع. ٻڌي ته جنت البقيع مديني وارن جو قبرستان جو نبي سهڻي فرمايو ته قيامت جي ڏهاڙي جنت البقيع مان 70,000 منهنجا اهڙا امتي اٿندا جيڪي پاڻ ته بغير حساب جي جنت ۾ ويندا پر انهن مان هڪ هڪ ٻئي 70,000 کي بغير حساب ڇڏائي جنت ۾ وٺي ويندو. سبحان الله ڏاڍو ڏاڍو صاحب ڏاڍا ڳالهايو ها هڪ هڪ. فرمائي ٿي بابا سائين مان اها تنهنجي نياڻي آهيان جو ايندي آهيان ته اٿي بيهندو آهين، مٿي کي سنگهندو آهين، منهنجي پاڪ وارن کي چمندو آهين ۽ فرمائيندو آهين ته دنيا جو انسان ٻيء مٽيء مان ٺهيو آ، منهنجي خاتون جنت جي مشڪ مان ٺهي آ. بيشڪ بيشڪ سبحان الله. ابنتي فاطمة حوراء آدمية لا تحد. نبي سائين منهنجي فاطمه ڌيء جيڪا آهي سا انساني صورت ۾ پر آهي حور يعني نور جي پيداش. ڇا جي پيداش؟ ڏاڏا دروازي دلبر کي وڃي ٿو او ڏس چپيو آ. سبحان الله ائين نه ڇا ائين صبح جو سڀ ياد هوندي. برابر صلي علی حبيبنا صلي علی يا رب صلي علی حبيبنا صلي علی محمد. ننڊ نه ڪيو مٺا خدا وارن وٽ اچو. سائين ڇا ٿو فرمائي حضرت فريد الدين گنج شڪر. اٺ فريدا ستيا. ٻڌندؤ ٿا ميلا ويکڻ جا. ميلو ڏس ملاکڙي وارو ڇا راجا راجا تڙو تڙو اهو ڇا او خدا جي پيارن جي ملاقات. اٺ فريدا ستيا ميلا ويکڻ جا. شايد مل جائي ڪوئي بخشا. ٿي سگهي ٿو ڪو رب جو بخشڻ وارو ملي وڃي. شايد مل جائي ڪوئي بخشا تون ڀي بخشا جا. جيڪو بخشل ملي وڃي ته تون به بخشجي وڃين. پياري رات آ. اما خاتون جنت بابي ڪريم عرض ڪري بابا مٿو پاڪ مٿي کڻ انتظار وڌي ويو آ اڃا پاڻ سجدي ۾ فرمائي ٿي اي منهنجي مصطفيٰ جا بابي جا پيارؤ قرباني ڪيو ته مٿو کڄندو. قرباني ڪهڙي آ؟ پوڙهن جي حوالي صديق اڪبر جي عبادت، جوانن جي حوالي علي المرتضيٰ جي عبادت، مردن جي حوالي اهي عبادتون، ننڍن ٻچن جي مٿان منهنجا حسنين ڪريمين قربان آهن. اي ربّ ڪريم! صديق جي عبادت، عمر فاروق جي عدالت، عثمان جي سخاوت، حيدر جي شجاعت، حسنين جي شهادت، باب جي مردن امتن جي لاء پوء ننڍا هجن يا وڏا هجن ۽ مون خاتون جنت ۽ عائشه جي عبادت، باب جي امت پيارن عورتن جي لاء اي ربّ ڪريم! اسان جي قرباني قبول ڪر. بابي ڪريم کي مٿو مٿي کڻا، اڃا خاتون جنت جي دعا پوري نه ٿي آ، جبريل پهچي ويو، محبوبا رب ٿو چوي، مٿو مٿي کڻ، قيامت جو ڏهاڙو ٿيندو، چوڻ تنهنجو ڪم آ، ڇڏڻ منهنجو ڪم آ. چوندو وڃ، اٿندو وڃ، اٿندو وڃ. اها ڪهڙي رات آ؟ شب برات. ڳالهه ڪهڙي؟ قرآن پاڪ ۾ ان جي تعريف آ. رسم ٿو انا انزلناه في ليلة مبارڪة انا ڪنا منذرين فيها يفرق ڪل امر حڪيم امرا من عندنا انا ڪنا مرسلين. اسان قرآن پاڪ کي برڪت واري رات ۾ لاٿو آهي. قرآن پاڪ جو لهڻ ٻه ڀيرا آهي. ٻن قسمن جو آهي. هڪڙو لوح محفوظ کان پهرين آسمان تي، ٻيو پهرين آسمان کان زمين تي. قرآن پاڪ لوح محفوظ کان پهرين آسمان تي انهي شب برات ۾ لٿو. ڪهڙي آسمان تي؟ ڳالهايو ته سهي. پهرين آسمان تي ۽ جنهن جاء تي آيو. ان کي ڇا سڏبو آهي؟ بيت العزت. خصائص ڪبريٰ ۾ علامه سيوطي آندو آهي ته بيت آهن چار، هڪ بيت الله، مڪي پاڪ وارو، رب نصيب ڪري آمين چئو، ٻيو بيت المقدس، شام ملڪ وارو، ٽيون بيت العزت، پهرين آسمان وارو، چوٿون بيت المعمور، ستين آسمان وارو. گهڻا بيت آهن مٺا؟ قرآن پاڪ انهي شب برات ۾ بيت العزت ۾ سڄي جو سڄو لهي آيو ۽ پوء وري رمضان جي مهيني ۾ شب قدر ۾ ٿورو ٿورو ٿي به زمين تي آيو. تقريباً 23 سال لڳا آهن رمضان جي مهيني جو نزول. هيء ڳالهه به سچي، شب برات جو نزول، هيء ڳالهه به سچي، ٻئي ڳالهيون سچيون آهن. هيء رات مان برڪت واري آهي ۽ مهينو به ڏاڍو پيارو آهي. ان مهيني ۾. نبي سهڻا ڏاڍا روزا رکندا ها. پاڻ فرمائين ٿا، رجب شهر الله و شعبان شهري و رمضان شهر امتي، رجب الله جو مهينو آ جو سخي سخاوت ڪندا آهن، شعبان منهنجو مهينو آ جو مان ان ۾ روزا گهڻا ٿو رکان، رمضان منهنجي امت جو مهينو آ، جيئن انهي ۾ روزا رکندا ته 11 مهينن جا گناهه لهي ويندا. عيد ٿيندي آ نه ابا؟ ڏاڍا ڳالهايو. روزو هڪڙو به ڪونه ٿيو ني چغلا سائين، روزو هڪڙو به نه. ۽ صبح جو اٺين بجي مولوي صاحب نماز پڙهائي دير ٿي وئي ٽائيم ٿي ويو نماز پڙهائي ابا هي توهان جي ڀر ۾ آهي نه شگر مل راڻيپور واري کنڊ جو ڪارخانو انهي ۾ پگهار وٺڻ لاء ڪير ويندو جنهن ڪم ڪيو هوندو نه پر مان جو موري کان پٽڪو ٻڌي اچان مون کي پگهار ملندا ڳالهاء ته سهي پگهار ڪنهن کي ملندي جنهن ڪم ڪيو جنهن مزدوري ڪئي جنهن نوڪري ڪئي ان کي ملندي نه ابا. جنهن ڪيو ئي ڪونهي سو گهرڻ ۾ به ٺهي ٿو. ڳالهاء ته سهي. سڄو روزا ڪونه رکي. عيد جو پٽڪو ٺير ڏي. ڀلا اسان به جلدي ڪيو دير ٿي وئي. جلدي ڪيو. الله جا ٻانهڙؤ غريب ٻئي کي به نٿو وڃان. حضرت نبي پاڪ جي ذات بابرڪات جي پياري شير خدا. مشڪل ڪشا علي المرتضي. سبحان الله. الله جو شير ڪنهن جو؟ سبحان. آتي ٿي جب علي ولي ڪارزار مين ڪافر ڪو ڀيجتي ٿي وو چن چن ڪي نار مين. عيد جي نماز ٿي، عيد الفطر نماز پڙهي حسنين ڪريمين گڏ هن، هڪ چنبو امام حسن پاڪ جي هٿ ۾، ٻيو حسين پاڪ جي هٿ ۾، ٻئي ٻچا بابي جي هٿ ۾ هٿ ملائي اچن پيا ۽ ڪنهن مهل جو نهارين ته بابا سائين اکين مان پاڻي پيو وهي. بابا اليوم يوم العيد ونريٰ عينيڪ تهريقان الدموع اڄ عيد جو ڏينهن آ، اوهان جي اکين مان پاڻي ڇو ٿو وهي؟ پاڻ فرمائين ٿا واقعي عيد جو ڏهاڙو آ. رمضان جو مهينو مهمان ٿي آيو هو، روزا به رکيم، قرآن به پڙهيم، اوهان به پڙهيو آ، پر مون عليء کي اڃا به فڪر آ ته هي خدا جو مهمان الاء راضي ٿيو الاء ناراض ٿي ويو. ۽ تون روزا نه رکين، هوٽل وري ڪپڙو ڦيرائي ڇڏيندو، ڄڻ پردي واريون اندر ويٺيون آهن. پردي واريون. هي ري هي اسان جي گورنمينٽ به دل پر. بابا احترام، رمضان جو احترام. اخبار ۾ اچي ويو ريڊيم احترام ۽ وري کڻي ٻيو جهاڪو پائي نهار ته سوٽ وارو صاحب پاڻ به ڪجهه لکائي. سوٽ وارو صاحب. اڙي ڇا ٿو ڪرين؟ صاحب چيو ته قانون اسان لاء ٿوري آهي. ملڪ جي اوندهه ته ائين ڪئي اٿو نه. مقدس مهينو خدا جي ذات سان توهان کي شرف ٿي. درت ناصح واري لکيو ته هڪڙو شخص يهود مجوسي هو. باهه جو پوڄاري مري ويو، مرڻ کان پوء ڏٺو جنت ۾. ابا تون ڪافر آهين، تون جنت ۾ ڪيئن آئين؟ جي ڪافر ڪافر نه چئو. الله سين مون کي ايمان تي موت نصيب ڪيو. وجه جي منهنجي ٻچڙي رمضان جي مهيني ۾ ماني پئي کاڌي، ڏينهن رٺي جو، کلي عام مون لپاٽ هنئيمانس ته مسلمانن جو احترام ڪر، رمضان جو ادب ڪر. جڏهن منهنجي موت جي گهڙي آئي ته رمضان جي مهيني رب ڪريم کي عرض ڪيو ته مولا! جنهن منهنجو ادب ڪيو آهي، اهو جهنم ۾ نه وڃي، ان جي دعا جي صدقي رب مون کي ايمان نصيب فرماء. ۽ تون وري ڇڪي برف جو پاڻي پيئندين. اوڳرائي پيو اوڳرائي. پيئندين ته پوء منهنجي دلبر حسن حسين کي ڪونه وڻندين. سهڻي علي کي نه وڻندين. خاتون جنت اما شوها امڙ نه وڻندي، جيڪا هن مقدس مهيني جو احترام نه ٿي ڪري. الله تعاليٰ فرمايو، منهنجي سڏ کي ۽ منهنجي محبوب جي سڏ کي جي چئو، توهان کي زندگي ملي. يا ايها الذين آمنوا استجيبوا لله وللرسول اذا دعاڪم لما يحييڪم واعلموا ان الله يحول بين المرء وقلبه وانه اليه تحشرون. غوث الاعظم پيو ڄمي رمضان مهيني ۾. ٻچڙا ڄمندا آهن، پوء اچبو ادي مبارڪ اٿئي، امان مبارڪ اٿئي، ادا مبارڪ اٿئي، پٽ ڄائو اٿئي. اڃا غوث الاعظم امڙ جي وجود کان ٻاهر نه آيو آ ته مديني وارو پاڻ ٿو مبارڪ ڏيڻ اچي. سائين جو والد سيد موسيٰ جنهن جو لقب هو جنگي دوست رحمة الله تعالٰي عليه فرمائي ٿو ته منهنجو ٻچو عبدالقادر اڃا ڄائو ئي ڪونه هيو پر ڄمڻ کي قريب هيو، رات ننڊ ۾ ڏٺم ته بنا بتيء جي منهنجي گهر ۾ چمڪ ٿي. ڏسان ڪير آ؟ ويجهو وڃان ته مديني جو مير آ. هٿ چميم، پير چميم، محبوب وڏي مهرباني ٿي آ، وجه ڇا آهي؟ پاڻ فرمائين ٿا ته اي موسيٰ! مبارڪ ٿي. تنهنجي گهر ۾ پٽ ڄمڻ وارو آ، سيڪون له شان في الاقطاب والاولياء ڪشاني بين الرسل والانبياء توکي اهڙو پٽ ٿو ڄمي انهي جو ولين ۾ ائين شان هوندو جيئن مون مصطفيٰ جو نبين ۾ شان. تڏهن هڪ شاعر بيان فرمايو، فرمائي ٿو غوث اعظم در ميان اولياء. چون محمد در ميان انبياء. ڄائو ته سهي پنهل پٽ امڙ سيني سان لڳايو. هن پاسي ڪري هن پاسي ڪري ته کير پيئي ئي ڪونه. پريشان ٿي دوا ڪرايانس، علاج ڪرايانس، ڇا آهي؟ سائين پنهنجي پاڪ زبان کولي آ. ڄمندي ئي. ڏاڍا ڄمندي ئي. چئو چئو. ڏاڍا جو سني. ڪيئن مهر لڳي پئي. ڌپ جنهن سان ڳالهرائي ڳالهائي ٿو. ڄمندي ئي ڳالهائي ٿو جيجل اما. پريشان ٿي رمضان جو چنڊ بيهي ويو آ. وڏو ٿي سڀ ڪو روزو رکندو مان عبدالقادر ڄمندي ئي روزيدار آهيان. انهن قبول ڪيا مالڪ جا احڪام. اما سائڻ پنهنجي دلبر پٽ کي ڪلهن تي هٿڙا هڻي، ڳلن تي هٿڙا هڻي ۽ چتائي ٿو نهاري ته سڄي ڪلهي تي پير جو نشان. پير جو نشان. پڇي ٿي، بابا هي ڇا آهي؟ اما جڏهن مديني جو سائين معراج تي ٿي ويو، سدرة المنتهيٰ تي جبرئيل بيهي رهيو هو، پوء اڳتي رفرف جي سواري آئي هئي، رفرف ٻي ڪا نه هئي، مون عبدالقادر جو روح هو، محبوب فرمايو ته عبدالقادر ڪنڌ هيٺ ڪر ته مان قدم رکان، مون ڪنڌ جهڪايو، نبي قدم رکي فرمايو ته عبدالقادر منهنجو قدم تنهنجي مٿان تنهنجو سڀني ولين جي اهو غوث الاعظم. صلات جي ڪاري وڏي آواز سان. انا ته مريدي هم مريد کي ڪهڙي تسلي ٿو ڏي. مريدي همت به وسته وغني. وافعل ما تشاء فالاسم عالي. چئو سبحان الله، چئو سبحان الله. اي منهنجا مريد همت ڪر، خوش ٿي، ڪوشش ڪر ۽ بيان ڪر، جيڪي وڻئي سو ڪر، گهٻرائڻ نه، ڇو ته مون عبدالقادر جو نالو تنهنجي مٿان آ، تون قادري سڏيو وڃين. ڇا ٿو سڏيو وڃين؟ مريدي همت واشتهي وغني واسأل ما تشاء فالاسم عالي. واه واه غوث پاڪ سائين، الله نالو ته مٿي آ، نظر ڪٿي آ؟ مين تو نظرت الي بلاد الله جمعا بخردلة علي حڪم اتصالي. مان ساري دنيا جي شهرن کي ائين پيو ڏسان جي هٿ ۾ سرهه جو داڻو. جاڳو ٿا؟ غوث پاڪ جا مريد آهيو؟ هٿ مٿي کڻو، هٿ مٿي کڻو، خان جو هٿ مٿي کڻو. ڏسي پيو جوان جيلاني. واه واه منهنجا سهڻا پير. انا البازي اشهب ڪل شيخ ومن ذات الرجال اوتي مثالي. مان شڪار ڪرڻ واري باز وانگر آهيان، پر هي باز پکي ماريندو آ، مان عاشقن جون دليون جهٽيندو آهيان. قلندر سهڻو ٻڌو اٿئي نه؟ ڏاڍا ڳالها. ڪنهن پڇيو قبلا شهباز، باز ته پکي آ، تون ڪيئن آهين شهباز؟ فرمايو ته شهباز شهسوارم، پرواز قدس دارم، جانا شڪار آرم، مستي الست هستم. پنڻ وارو مست ڪونه آهيان، شهباز آهيان، شهسوار آهيان، ٻيلن ۾ نه، مٿي پرواز ڪندو آهيان. جڏهن رب جو الست بربڪم، مان توهان جو رب آهيان يا نه؟ قالوا بليٰ، چيم هائو، هائو ڪندي مون کي مستي ٿي آ، يڪي مستي لڳي پئي آ. شهباز شهسوارم، پرواز قدس دارم، جانا شڪار آرم، مست الست هستم. قبلا ڪڏهن ڪڏهن ڪنڊن تي ستا پيا آهيو، پٽ تي پيا آهيو، مٽيء تي ليٽيا پيا آهيو. ها ها، فرمائي ٿو هائو، اها به ڪيفيت آ، زي عشق دوست هر ساعت درون نار ۾ رقصم، گهي در خاڪ ۾ غلطم، گهي در خار ۾ رقصم. دوست جو عشق اندر ۾ آ، اهڙي برهه جي باهه ٿي ٻري جو هن باهه جي جاء ڪانهي ڪا. اڙي هيء دنيا جي باهه ڪهڙي شيء آ، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، مؤمن پلصراط تي پير رکندو ته جهنم جي باهه دانهن ڪندي، رهه رهه يا مؤمن، مؤمن تڪڙو لنگهي وڃ، تنهنجي اندر ۾ جيڪا عشق جي باهه آ سا مون کي وساري. خدا جي پيارن کي رمزون ياد، راز ياد، منزلون ياد، مرادون ياد، هر شيء ياد آ. الله تعاليٰ شل پيارن جي صدقي اسان توهان تي راضي ٿئي. رب ڪريم گنهگار جي چوڻ، اوهان جو ٻڌڻ قبول فرمائي. هي قصيدو غوثيه وٺو، ڏومن جو ڪيسيٽون شان مصطفيٰ. جيڪي صفر مهيني ۾ مون ڀريون هيون، وري ايڪسيڊنٽ جو ٿي پيو ته هلائي ڪونه سگهياسين. هاڻي مديني واري جي صدقي رب مهرباني ڪئي آ، سلسلو شروع ٿي چڪو آ، الله ۽ الله جي محبوب جي عشق جي پيغام پهچائڻ جو. ٻڌندؤ انشاء الله تعاليٰ دل ٺري پونديو. جي الله توفيق ڏئي ته ڀلي وٺو، ڪتاب وٺو، ڪيسيٽون وٺو، ائين نه چئجو ته يار سنڌي مولوي ڪجهه ڪونه ٿا ڪن. رب راضي ٿئي، مديني وارو راضي ٿئي، اهي ڪتاب هلندا رهندا، درجا ملندا رهندا. آخر دعوانا ان الحمد لله رب العالمين. هاڻي منهنجو خيال آهي ته صلات سلام ٿي پوي، پر مان بيهي نه سگهندس گهڻو، ان جي ڪري مان ڪرسيء تي ويٺي عرض ڪندس، پوء وري نعت جي. ها اڃا ڪڪ تون ٿيندين ڇا؟ اڃا نعتون به ٿينديون، پر ٻه جملا مان پڙهان، ڇو ته هاڻي وڌيڪ منهنجو دماغ مون کي چئي پيو ته مولانا صاحب ٿڪل ۽ ڪجهه خيال ڪر. سڀ چئو يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ صلوات الله عليڪ حبيبي سيدي يا رسول الله. صلّي اللّٰه عليه وسلّم جي آهي جناب عالي اي عرب عجم جا والي ذات تنهن جي آخرالي ڪو نظر تان ٻيو ڪو خالي. زبان تنهنجو يا علي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب صلوات عليڪ صلوات الله عليڪ صلوات الله عليڪ اي ادريس جا سهارا پاڪ رب سدا پيارا ڪر ڀلا ڏي تون ڀلارا معاف ڪر ميڙئي منجهارا يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ السلام سڀ نبين جا نبي السلام واقف راز رقيب السلام نور نرمل نامدار السلام مخلصن جا مددگار آقا تو مٿان لک لک صلاتون ۽ لک سلام ٿا پڙهن بيهي ادب سان هي سڀ غلام الصلوة والسلام عليك يا رسول الله الصلوة والسلام عليك يا حبيب الله الصلوة والسلام عليك يا حبيب درگاهه شريف القبله سيد سائين مولا مرتضيٰ بادشاهه رحمة الله عليه جي سڀني ٻچڙن کي آباد ۽ شاد حضرت قبله سيد سائين حاجي عبدالله شاهه مدد الله العالي جي خير کي عام ۽ جام محبوب جي ٻچڙن جي صدقي اسان جي دلين جون تمنائون پوريون ڪر. يا الله حرمين شريفين جو ديدار ڪراء. حرمين شريفين جو ديدار ڪراء. حرمين شريفين جو ديدار ڪراء. مالڪ مٺا محبوب جي حرم ۾ عيد نصيب ڪر. يا الله سڀني سائلن جي دل جون مرادون تون ٿو ڄاڻين. سڀني جي لاء دعا آهي قبول فرماء. الله تبارڪ و تعالي في شان حبيبه ان الله و ملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. آمين ثم آمين برحمتك يا ارحم الراحمين. قبلا سائين دعا فرمايو خصوصي منهنجي لاء. دعا سڀ آمين چئو سائين دعا پيو ڪري. سبحان الله هيء رڪارڊنگ حافظ مشتاق احمد ڀٽي سيوهاڻي ۽ انهي رستي ڏانهن ماڻهن کي دعوت ڏين ٿا، جنهن جي دعوت سڀئي نبي پنهنجي پنهنجي دور نبوت ۾ ڏيندا رهيا. رابطي جي لاء 0300300897 030030089786. تنهنڪري امامت جا لائق هاڻي صرف اهي ماڻهو ئي آهن جيڪي انهي برحق رسول جي سچي پيروي ڪن ٿا.